Action. شلام علو. مرمو سيون أمزو من نوخر من ديتا تلنميو وغانا شيكاغو إليما. مدزو زايتنا ديا أننا ناشن أبو الخاصينا إنا مغزوية الشورايا اتخلات يعني خابوبي قد مشقال الإيتوتا بنسبة خيّة مطار القوانيتا قد في شنا همزنا بودية يكتاوا قد ديشة في شعيد يكون ياتيق خطة يدو يمن قال اليوم قد ديشة مارا نشوف شيخة اديوم اخونا شما شسر مكسو وتيمت لنا حيور لخا من شكلة من كاميرا من اكترز مرسوبة من كل آلة قدينا قدا أو دوتا كنت خب شو بدياني شقيلة خا جرى لما تمور داها من دي شعبيرة وهي مغزي قاتوخو الشوبة المطبع يمطوانيتا يما تلتا يما تمارا إشم شيخة كرونة آلها خايا هاي قد مود جرى إتلا جو إيتا تمدن خط آتراية وجو خير وخراية تبنون ناعدة إلى بدنها وما ترامنا شي بطري منا قد إيتا تمدن خط تخملاني باس الله هي مرتوكا كان إي وقت قد إيتا شميخيتا هل بد يبتخلى يمبتوكا أيما مش قدشتا لخطيتا قد ضلنا المرونة آلها وبديو قد جيرخي ووصلا وشونيلا بتولتا ربنا شي كبطري منا قمو إيتد مدن خليلا معلوبة قبنونو بناتو بورخت فيديو بورخت شكلة بورخت ماس ميديا إن آها موي إيلي قد حير قديا قد أخنا مشرابة ماسخ برمخ الخي والخشة البطمرية موبي ياشر قرية تبشن أو بلست ميري ين خشة البطمرية طوانيتا ين البطمرية مقدشتا وتبجت إلى قد موبي شعبيرة قد مغزوية قد بطمرية طويلة أمارة لشمشيخة قد ضلنا وصلنا ويلا أمو جو مشخطة إيفانجاليون قديشة جو خشة جو سقيبوتا وجو موتا وميلا خد أقل تسقيفة مارا إيشم شيخة ودارس بشل مخيا السقيفة مثل متخادر الدية أديا مشتعل عنوتا قد نشقيلو أني يا لبنات أطيقا المكمولة الداها موي قد ميلة قاتوك أخا بشكش بشكش إيتانايا بشكش روخانايا خبشكش يلفانايا بشكش إتيقنايا تولوغيايا وداهلا مطلبي منوخن إلى أختوخن بدون بنات ضيطة مدن خطا صوراية أختوخن خدتو بشمايا قاتي حمزومة بلشانة خليا آتوراية قد سنديتن قدا تيم قدا دستا قم تصاليتن نسلوكا قد ماسي ميل إيتوتا بخبص لرابرة وشعفيرة لداها مني وببر هذا لما جيتو قد ميتة الإيتوتا اتخاذ خفيل بشعفيرة قد هاويني اتلجي مليا وكميرة جو مالبانوتة وجو مغزيت الدية ويان راو بالخانة يقورة قد تنيالو بناتي بالخانة شقيلونا قبلونا ألقاني إن أخنا أغنور بلا قطيتا قالك سندخ قدية قالك هيرخ قدية صالح سلطة قدية وبريشائي وبكس بنائي ماسخ سندخ قدية قرب دارا بس شاري بلاخ الله قد مغزي البلخانة الشعبية الدية قدها إن أعطيني سلوكم وإن أعطيني طلبيني هيرتك أخرانا منوكم لا مخبليتم مني هيريتم
קפדת דיאנילה, קפדת בנונה נודתנילה, וקפדה בושאלאיה, את חדה אונקה, את חדה איתה, את בויה מרזיאני, את חלם אית חטא, חלם ג'ערו בלה, את קליה על אקווה, מורחת פרישה פרישה. מסמידיה, סושיאל מידיה, חייגר הרוב הגור, ראית להם יוחיות לברנה של פדיו, ואחנן יאלק שקוף מידע, מנדה המנדי. היבאסים יאלה, מבנה את הקדינתין, מנדה היוטרה, ועמדי מקבורונה, בתשעת אלבנה, ליל סענאי, ויאל רב הקיצ'חה, ויאל רב מקרות אלדנה, ויאל חמלתה, ויאל נעשה אהם סייברנה, בינו יערכתה, הנה חתר זמימן, תום תדיו, ותוריאני, תום תה, ועשמתה, ושעברתה, כתפי שמוכרותה, אחצ'י קעתוכו, היא, קעתוכו, קעתיתו משמעי אלי, המזומם בלשאל החליה, עתוריה, כדי לי עתרת אביתון, איקן אביתון, שמיתון, חזיתון, אל פולחן השעבירה, ואנת מעשיר, ממתי עודרנה, ממתי היריאתה, וטלבו מנה, למח בני, לאחצ'י קדע, פולחן, עד ידי למשקל השופה, עד ידי לבודחישה, אז מקמל ים קדישת, אלא בחלת על הבטעתי, מובר דעה, מנדיאן החינה, דוניאת החינה, ותחיית קדישה, ותחיית איתה, ותחסת תאותנאי, עד אחנה פלטחו ענה, יום הסמידיה, בורחת עניין המודדת הקשיר הגברה, עד אין המהיר הגויון פען את גענה, אף אין שורה יבח, אין החתר ג'מיון, לאו משולמה, ותאז החלקמה, דמנו נחשים, קדן את קדין הלכה, בליגה, בדע, מנדי, מריה ברוך לא חוקי לא חון, שמע שפרק אתן, שמע שסד בון, כל אמני אחולמת וכתבת הקטרה, ואלה שמען אלה בואים מתחילים מול קטלה, חמנה מפלך למדיסטה, הנה וכל אמי מריה, מריה ברוך לא חון, מריה מנתי מנו חון, וכל לא חוקד איך לך תומתי וגשו, כמי מריה מנת, מריה ברוך לא חון, ומנתי מנו חון, חמי לא חון סך סלמת, סאליתו מודנה, והייריתו קדיה, בעיד הפתוחתה ובלבה גאורה.